تیݙے مچھیاں دی پاݨیاں دی خیر وو۔ سندھو تیݙے مچھیاں دی پاݨیاں دی خیر وو، سندھو تیݙے مݨ دے مہاݨیاں دی خیر وو۔ دریا او دریا، پاݨی تیݙے ݙونگھے، توں ساݙا پیو ماء، اساں تیݙے پونگھے۔ کہ توں گورمے ورفاں رت کے پی، میکوں چوک دے ٹھڈڑے مٹھ بھاندن۔ تیکوں صوفے کرسی پکڑ ونڄن، میکوں ماچے پیڑھی کھٹ بھاندن۔ تے ویلے بھیڑے دی توں بھار رکھیں، میکوں غربت دے ڈھلے جھٹ بھاندن۔ توں مچھاں من کے ٹریا کر، ݙے مچھ کوں تا میکوں وٹ بھاندن۔ میݙے پاکستان دی خیر ہووے، میکوں دیرے دے سوہݨے ڄٹ بھاندن۔ ہاں، اڄ دا ݙینہہ جیڑھا ہے، اساں ہر سال منینے ہیں۔ اتھاں دیرے دے وچ جیڑھے سرائیکی لوگ ہن، او منیندے ہن۔ تے ایندا مقصد اے ہوندے کہ حکومت دے وچ تے عوام دے وچ اے شعور پیدا کیتا ونڄے کہ دریا جیڑھا ہے، اے اساݙی تہذیب، اساݙا ایگریکلچر، اساݙے جانور، سارے جیڑھے ہن، اوندا انحصار ایں پاݨی دے اتے ہے۔ اگر اے پاݨی سک ویسی، پاݨی اگر خراب تھی ویسی، تاں ساری جیڑھا شہر ہن، تے جتنی وسوں ہے، تے جتنا ہی ایگریکلچر ہے، تے زراعت ہے، تے وہیبا ہے، اے سارا ختم تھی ویسی۔ اے دنیا جیڑھی ہے، اے دریاواں دے اتے قائم ہے، پاݨی دے اتے قائم ہے۔ لوک آکھدن کہ جیڑھے اڳلے زمانے جیڑھے جنگاں ہوسن، او پٹرول تے نہ ہوسن، بلکہ پاݨی دے اتے ہوسن۔ پاݨی اتنا قیمتی تھی ویسی۔ تاں حکومت کول اساں درخواست کرینی ہے کہ جیڑھا جتنا گندا پاݨی آندے دیرے دا، اتھاں ٹریٹمنٹ پلانٹ بݨائے ونڄن، پاݨی کوں بچایا ونڄے، پاݨی کوں صاف کیتا ونڄے ٹریٹمنٹ پلانٹ دے وچ، تے بعد دے وچ جیڑھا ہے او دریا وچ سٹا ونڄے، کیونکہ جیڑھا گندا را سیویج آندے، نالیاں دا پاݨی آندے، اے دریا دے وچ مچھیاں راہندن، او مر ویندن۔ دریا دے وچ جیڑھا ہے اے فصلاں کوں لڳدے پاݨی، تاں پاݨی جیڑھا اتھے گندا ہے، اوکوں صاف کر کے ٹریٹمنٹ پلانٹ بݨایا ونڄے، وت جیڑھا ہے سٹا ونڄے۔ تاں دنیا دے وچ جتنے پراݨے پراݨے تہذیباں ہن، او سارے دریاواں دے اتے قائم ہن۔ انڈس ویلی سویلائزیشن جیڑھی آئی ہے تقریباً 400 سال، 4000 سال پہلے، او انڈس ویلی سویلائزیشن ایں دریا دے اتے تہذیب قائم آئی۔ ایویں ہندوستان دے وچ جیڑھی گنگا جمنی تہذیب آئی، او اوں دریا دے اتے قائم آئی۔ ایویں جیڑھی قدیم مصر دی جیڑھی تہذیب آئی، او دریائے نیل دے اتے قائم آئی۔ جیڑھا عراق ہے، اوندے جیڑھی قدیم تہذیب آئی، او دجلہ فرات دے دریا دے اتے قائم آئی۔ اے دریا ٻہوں قیمتی ہن۔ اے دریا جیڑھے ہن، اگر ہن تاں لوگ ہن، تہذیباں ہن، تاریخاں ہن، او جیڑھے زباناں ہن، کلچر ہے، او جیڑھی جتنی تاریخ ہے کہیں قوم دی، او دریا نال جڑی ہوندی ہے۔ اساں سرائیکی سندھی، اساݙی جیڑھی تہذیب ہے، او دریا دے نال جڑی ہوئی ہے۔ اگر اے دریا مک ویسی تاں اساں مک ویساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ دا ݙیہاڑ اساں اسے میرے پچھوں دریائے سندھ واہندا پئے، ایندے نال محبت دا ݙیہاڑ منیندے پئے۔ اساں کوں افسوس اسی ڳالھ دا ہے جو کجھ سال پہلے اے جیڑھا دریائے سندھ ہئی، اے اتھاں ٹھاٹے مار مار کے اسے مݨ دے نال نال واہندا ہئی، لیکن ہݨ ݙیکھسو تاں اے گندے پاݨیاں دا ہک نالا بݨ ڳیا ہے۔ اساں کوں ارمان اے ڳالھ دا کھاندا ویندا ہے جو اساں ایندا پچھا نہیں، اس واسطے سندھو اساݙے کول رس ڳئی ہے۔ اگر اساں ایندا حال چوال چاہندے تاں سارا اے سندھو اے مونجھا نہ تھیندا۔ اسے سندھو دے اندر بن ٻدھ کے تے ایندے پاݨیاں کوں موڑا ڳیا تاکہ اتھاں زمیناں نکلن تے ریت نکلے تے اساݙے جیڑھے ڈاکو ہن او انہاں کوں چوری کرن، اسی ریت کوں چوری کرن، انہاں زمیناں کوں چوری کرن۔ تاں جتنے تک اساں پچھسوں نہیں، اس وقت تک اے حال ایویں ہی رہسی۔ اسے دریا دے اندر رات کوں تساں ݙیکھدے ہوسو جو ڈمپر در ڈمپر ریت دے جیڑھے ہن او چوری تھیندے پئن تے او ویندے پئن۔ کوئی پتہ کونی کیں اجازت ݙتی ہے، کتھوں نکلدے پئن، کیندو ویندے پئن، پیسہ کیندو ویندا پئے، کوئی پتہ کونی۔ ایندے نال نال ایندے وچ موجود جیڑھے اساݙے مچھلیاں ہن، انہاں دے ٹھیکے ݙتے ڳئے ہن، اوندے وچ بجلی دے ذریعے، کرنٹ دے ذریعے شکار کیتا ویندا پیا، کوئی پچھݨ والا کونی۔ جو شکار کرݨ دے اتے کوئی پابندی وی ہے کہ نہیں، بس اجازت ہے، بس سندھ اوندا تھی ڳیا، جنہاں ٹھیکہ گھدا ہے چا۔ اوندے وچ انہاں دے جیڑھے پچھلے کجھ عرصہ پہلے پروئے دے وچ ݙو ڈولفن نا، جیڑھے اندھے بلائنڈ ڈولفن، جیکوں اساں ٻلھݨ آہدے ہیں سرائیکی دے وچ، او ݙو انہاں کرنٹ دے ذریعے مار سٹے۔ کہیں انہاں کول نہ پچھا کہ کیوں مارے چا۔ ایندے بعد اگر انہاں مار ݙتے یا انہاں دے خلاف ایکشن نہ گھدا ڳیا تاں او ایویں مریسن رہندے، کیونکہ کوئی پچھݨ والا کونی ہے۔ ایندے نال نال اتھے تساں ݙیکھدے ہوسو جو ہر ݙوجھا بندہ بندوق چا کے کھڑا ہے جو میں شکاری ہاں۔ کھلے عام او تصویراں ݙیندے، جیڑھا پکھڑو اتھاں تسا آ کے تے اتھاں اپݨی تریہہ مٹاوݨ واسطے آندے، اوکوں مار سٹیندے۔ کوئی پچھݨ والا کونی ہے جو کوئی شکار دی کوئی حد وی ہوندی ہے، کوئی ہک مار، ݙو مار، نہیں، انہاں کوں جیکوں لائسنس مل ڳیا، او سمجھیندا ہے بس میکوں کھلی اجازت ہے، ہݨ میں جتنا وی مار سڳدا میں ماراں، جے شے کر سڳدا کراں، میکوں کوئی پچھݨ والا کونی۔ اساں انہاں ساراں دے خلاف اڄ احتجاج دا ݙیہاڑ منیندے پئے ہیں۔ اساݙا احتجاج جیڑھا ہے، او پھلاں والا احتجاج ہے۔ اساں پھل چا کے آئے ہیں، اسے دریا اچ پھکیسے، جو دریا تاں پھل سٹݨ دی جاہ ہے، گند سٹݨ دی جاہ نہیں۔ اساݙے جیڑھے اتھوں دے حکمران ہیں، انہاں کوں وی اساں آکھدے ہیں کہ جیڑھے شہراں دے وچ دریا نال نہیں واہندے، سندھو نہیں واہندا، اتھاں وی تاں سیوریج دا کوئی نظام ہوسی، لیکن بدقسمتی نال اساں ݙیکھدے پئے، اتھاں سیوریج دا اے نظام ہے، سوکھا سوکھا پائپ لایا تے اوکوں بھکا ݙتا اسے دریا دے اندر۔ اے پرواہ کونی جو دریا دا پاݨی جیڑھا ہے او خراب تھیندا پیا ہے، دریا دا پاݨی کوں نقصان پہنچدا پیا، ایندے وچ رہوݨ والی مخلوق کوں نقصان پہنچدا پیا ہے۔ اساں آہدے انہاں سارے شیاں کوں ٹریٹمنٹ پلانٹ لائے ونڄن، جیڑھے سیوریج دا پاݨی انہاں کوں موڑا ونڄے، اسے اتھاں جیڑھا ہے او شکار تے پابندی لائی ونڄے، اتھاں جیڑھا ہے او مچھلیاں دے شکار دی کوئی حد رکھی ونڄے، جو جیڑھے جنہاں لوکاں نے اندھی ڈولفن کوں مار ݙتا، انہاں کوں بائیکاٹ کیتا، انہاں دا بالکل بلیک لسٹ کیتا، انہاں کوں بالکل اجازت ہی نہ ہووے جو وت او اسے سندھو دے وچ شکار کر سکن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مخمور قلندری دے شعر نال میں ڳالھ دی شروعات کریساں کہ وستی کولوں تھیندا ویندا ہے کیا کیا پرتے پرتے، پاݨی کوڑا تھیندا ویندا ہے دریا پرتے پرتے۔ بندہ اپݨی ٻوہڑ اپݨی ٹاہلی ماری ویندا ہے، بندے کولوں تھیندا ویندا ہے کیا کیا پرتے پرتے۔ اڄ سئیں اساں انڈس لو ڈے منیندے پئے۔ اے ہک احتجاج وی ہے تے ہک میلہ وی ہے۔ اے ہک واحد ایجھیاں احتجاج ہے جیڑھا سرائیکی قوم جھمر مار کے تے پھل سٹ کے دریائے سندھ دے وچ منیندی ہے۔ دریائے سندھ دی جیڑھی موجودہ حالت ہے، اوندے کول اساں کوں ݙیکھ کے اندازہ تھیندا پیا ہے کہ جتنے وی سیوریج لائناں ہن ڈیرہ اسماعیل خان دے، او سارے دریا دے وچ سٹے ڳئے ہن، دریا دے رخ موڑے ڳئے ہن۔ تے ہݨ دریا دی اے سچویشن بݨ چکی ہے کہ ساݙے پاݨی the level جیڑھا ہے او ڈیکریز تھیندا ویندا ہے۔ تے مزید اگر ایویں تھیندا رہ ڳیا تاں کجھ عرصے دے بعد پاݨی بالکل دریا کول ختم تھی ویسی۔ تاں اساں سارے ایں احتجاج دا جیڑھا مقصد ہے او اے ہے جو انہاں جیڑھی نکاسی ہے اتھاں فلٹریشن پلانٹ لائے ونڄن تے ݙوجھا اے ہے کہ دریاواں دے رخ کوں چینج کیتا ونڄے تاکہ اتھوں پاݨی واہوے تے تازہ پاݨی ساکوں ملے۔ اے دریا ہزاراں، مطلب کروڑاں لوگاں دا معاش دا ذریعہ ہے۔ اساں اے پروٹیسٹ ایں واسطے ہر سال 23 مارچ کوں کریندے ہیں۔ ایں دفعہ 23 مارچ ماہ رمضان دے وچ ہئی تے اساں ایں واسطے اوکوں تھوڑا جیہا اڳوں تے کر کے 14 اپریل کر چھوڑا ہے۔ بہت شکریہ۔ السلام علیکم، میں آفاق بلوچ عرض کریندا پیاں۔ اڄ اساں سارے اکٹھے اتھاں دریا دے تھئے ہیں، ڈیرے وال سارے، تے اڄ آ کے تے اساں اس جاہ دے اتے دریا دے نال ہک محبت دا اظہار کیتا، لیکن میݙا اپݨا ذاتی ایہا ہے جو صرف محبت دا مقصد اے نہیں جو اساں سال اچ ہک دفعہ اکٹھے تھیووں، آؤں دریا دے وچ پھل سٹوں۔ دریا دا حال تہاݙے سامݨے ہے۔ میکوں تاں نہیں لڳدا پیا جو اساں دریا دے اتے آئے ودے سے۔ تے ایندے واسطے صرف اور صرف اے ہک ٻہوں اچھی ڳالھ ہے جو اساں آندے سے، اساں کوں فکر ہے، لیکن ایندے واسطے صرف اے عمل نہیں، باقی ایندے واسطے مزید وی عمل کرݨ دی ضرورت ہے، سیاسی لیول they اتے، سماجی لیول they اتے، تے ایون کہ ساݙے جتنے مذہبی رہنما ہن او وی ایندے وچ کردار ادا کر سڳدے ہن۔ تے کیونکہ ڈی I Khan دی ساری اکانومی جیڑھی ہے او دریا دے اتے ڈیپینڈنٹ ہے، نہراں وغیرہ، ڈیم وغیرہ اتھوں کول نکلدے پئے ہن، ڈیم دے بعد نہراں وغیرہ۔ تاں اس وجہ کول بہتر اے رہ ویسی جو صرف اساں ایں پروگرام تک مخصوص نہ رہوں، بلکہ اساں اڳوں وی کجھ سٹیپ چاؤں ایں دریا دی بھلائی واسطے۔ جی، السلام علیکم، میں گلوکار امجد نواز کارلو، سرائیکی فنکار، تہاݙی خدمت وچ حاضر۔ اور اے پروگرام اڄ ماشاءاللہ تعالیٰ بڑا خوبصورت پروگرام ارینج کیتا ڳیا ہے۔ اور ایں پروگرام دا جیڑھا مقصد ہے، او مقصد واضح ہے کہ جیڑھا ساݙا دریا ہے، دریائے سندھ، ڈیرہ اسماعیل خان دے جیڑھا کنارے دے اتے جیڑھا نا ساکوں صدیاں کول ڈیرہ اسماعیل خان اتھاں آباد ہے دریا دے کنارے۔ تاں اے دریا نال محبت دا ثبوت ݙیوݨ کیتے سارے دوست اکٹھے تھئن، سول سوسائٹی اکٹھی تھئی ہے اور لوگاں نے اپݨی مدد آپ دے تحت اتھاں اکٹھے تھی کے اے پیغام ݙتا ہے کہ جیڑھا دریا ہے، ایں دریا کوں صاف ستھرا رکھݨا ہے، ایں دریا دی حفاظت کرݨی ہے۔ اور ڈی I Khan دی جیڑھی نکاسی آب دے جیڑھے کہ نالے ایندے وچ ٹھاندے پن، انہاں کوں ختم کرݨ دی کوشش کیتی ڳئی ہے کہ اے پیغام، ہک سافٹ پیغام ݙتا ہے کہ دریا دے وچ گند نہ سٹو، اتھاں پھل سٹو۔ پھل محبت دی علامت ہن، اور محبت دی علامت اے ہے کہ دریا ساݙے نال صدیاں کول جڑا ہے، اور اے تہذیب ساݙی ثقافت دا ہک حصہ ہے، اور اساں چاہنے ہیں کہ دریا محفوظ رہوے، اور اے دریا ہک امانت ہے۔ اے امانت جیڑھے ویلے اساں اڳوں تے اے امانت ساݙی ویندی ہے، اساں چاہنے ہیں کہ جیڑھے ساݙے کول روانہ تھیندا پئے، کم از کم اساں ایندے گند نہ ملوں۔ اساں اتھوں دی جیڑھی آبی مخلوق ہے، اوندی وی حفاظت دا ایہو کروں کہ اوندی حفاظت تھیوے، کیونکہ لوگ گند سٹدے ہن، لوگ جیڑھے نا ایندے وچ لفافے، پلاسٹک، ہر قسم دی چیزاں سٹیندے ہن۔ تاں اونکوں جیڑھا نا اساں روکݨ دے واسطے ہک پیغام ݙتا جی۔ بہت شکریہ جی، السلام علیکم۔ اڄ دا ݙیہاڑ دریا دے نال محبت دا ݙیہاڑ ہے، سارے سرائیکی دے جیڑھے سارے دوست ہن تے سارے جتنے وی معزز لوگ ہن، اختر سیال صاحب انہیں ݙیہاڑ رکھے تے انہاں کوں اڄ تک فالو کیتے ہن۔ اوندا مقصد اے ہے کہ اساں دریا دے نال محبت کرݨی ہے۔ اساں جو لوگ بڑے ظالم لوگ ہیں، اساں دریا دے وچ گند سٹیندے ہیں، سارے گھراں دے جیڑھے نالے ہن، سارے گھراں دے جیڑھے گٹر ہن، او ڈائریکٹ دریا دے وچ آندے پئن۔ حالانکہ اساں کہ دریا تاں ساݙا ماں پیو ہے۔ دریا، جیڑھے پراݨے لوگ ہوندے ہن، جیڑھے آہدن انڈس سویلائزیشن، جتنے وی سویلائزیشن ہن، او جیڑھے پہلے لوگ ہوندے ہن، او دریا دے نال اس واسطے آباد تھیندے ہن کہ دریا انہاں دا زیر معاش ہے۔ اڄ دی ݙیہاڑ دریا دی ݙیہاڑ ہے، تے اساں ایں ݙیہاڑ کوں اس واسطے منیندے ہیں کہ اے ساݙا ہک میسج ہے کہ اساں دریا اچ پھل سٹوں، ایندے گندگی نہ سٹوں۔ اساں لوگ ظالم ہیں، اساں نے دریا کوں ختم کر چھوڑیا ہے۔ اڄ اے نالا بݨیا پیا ہے، اڄ کول پہلے اساں عید اتھائیں منیندے ہاسے، جمعے ساݙا عید ہوندی ہے، اتھائیں جمعے منیندے ہاسے، لیکن اڄ اساں دریا کوں ݙیکھدے ہیں، ساکوں افسوس تھیندا ہے۔ اے دریا ساݙا ماں پیو ہے۔ اشو لال دا شعر ہے کہ دریا او دریا، اساں تیݙے ݙونگھے، توں ساݙا پیو ماں، اساں تیݙے پونگھے۔ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سئیں، ٻہوں سارے دوست جیڑھے قافلے دے وچ جنہاں ابتدا کیتی، او اڄ کونی۔ تے انہاں دا نہ ہووݨ ساکوں ٻہوں ٻئی طرح دا لڳدا پیا کہ اساں انہاں دے بغیر کیویں ڳالھ کروں۔ جیڑھے ساکوں انڳل نپ کے انہاں رستاں تے ٹورا جو بھئی یار، اے ساݙی وسوں دے شاد آباد رستے ہن، اتھاں انہاں او رستے ہن جتھاں ساکوں اپݨی منزل ملسی۔ انہاں کوں پہلی ڳالھ تاں اے کہ اساں انہاں کوں ٻہوں مس کریندے پئے ہیں، انہاں دی کمی محسوس تھیندی پئی ہے۔ سعید اختر صاحب، سلیم شہزاد صاحب تے ٻئے وی انہاں دے نال جیڑھے ساݙے اڳواݨ ہن۔ تاں انہاں ساکوں اے ݙسائے جو بھئی یار، اے دریا ساݙا ہے۔ اساں ایں دریا تے صدیاں توں اتھائیں ساݙے پیو ݙاݙے، ساݙے نسلاں اتھائیں آندے ہن، ٻاہندے ہن، انہاں دیاں محفلاں ہوندے ہن۔ اڄ وی ساکوں جیڑھے ساݙے کول وݙے، جیڑھے پراݨے لوک انہوں ݙسیندن کہ اتھاں کیجھے کیجھے محفلاں لڳدے ہن، اتھاں کیجھے کیجھے لوک آندے ہن، اتھاں کیجھے کیجھے ادب تے سیاست تے ڳالھیں تھیندے ہن، اتھائیں ایہا ہی ساݙی بیٹھک ہئی۔ تے ڳالھ اے سئیں کہ اگر اساں لوک، اساں ہی آواز نہ چیسوں ایں دریا کوں پاک کرݨ دی، ایں دریا کوں سوہݨا کرݨ دی، ایں دریا نال تاں اے ساݙے نسلاں دا، اے ساݙے فصلاں دا امین ہے۔ تے ٻیا کون آسی؟ تے ایں واسطے ہر ݙیرے وال دا حق ہے کہ او اے ڳالھ۔ تیݙے مچھیاں دی پاݨیاں دی خیر وو، سندھو تیݙے مچھیاں دی پاݨیاں دی خیر وو، سندھو تیݙے مݨ دے مہاݨیاں دی خیر وو۔ یا سندھو تیݙی سیڑھ اتے ٻیڑی اساں ٹھیلیے، نیلے نیلے پاݨی وچ پھل اساں چھوڑے ہن۔ سندھو تیݙی خیر اساں دم دم منگی اے، مچھی اساں نپی نئیں، پونگے اساں چھوڑے ہن۔ اور چوݙویں دا چن ودا سپیاں ڳلیندا ہے۔ چوݙویں دا چن ودا سپیاں ڳلیندا ہے۔ ریت اے رات اے میں ہاں مکوڑے ہن۔ اور رات سچی مچی اساں پری لاندی ݙٹھی ہے۔ رات سچی مچی اساں پری لاندی ݙٹھی ہے۔ رات سچی مچی اساں تارے ونڄ تروڑے ہن۔ ٻہوں مہربانی سئیں۔ وستی کولوں تھیندا ویندے کیا کیا پرتے پرتے۔ پاݨی کوڑا تھیندا ویندے دریا پرتے پرتے۔ وستی کولوں تھیندا ویندے کیا کیا پرتے پرتے۔ پاݨی کوڑا تھیندا ویندے دریا پرتے پرتے۔ اور بندہ اپݨی ٻوہڑ اپݨی ٹالی ماری ویندے۔ بندہ اپݨی ٻوہڑ اپݨی ٹالی ماری ویندے۔ بندے کولوں تھیندا ویندے اللہ پرتے پرتے۔ ٻہوں مہربانی سئیں، ٻہوں شکریہ۔ نظم ہے کہ بابا سئیں فرمیندے ہن، ساݙا ویلا چنڳا ویلا ہئی، ساݙا ویلا سادہ ویلا ہئی، ساݙے ویلے پڳ دی قیمت ہئی، ساݙے ویلے ڳالھ انگوٹھا ہئی، ساݙے ویلے پردہ اکھ اچ ہئی، ساݙے ویلے گھراں اچ ٻاریاں ہن، ساݙے ویلے یاریاں یاریاں ہن۔ بابا سئیں فرمیندے ہن، ساݙا ویلا چنڳا ویلا ہئی، ساݙا ویلا سادہ ویلا ہئی، ساݙے ویلے پڳ دی قیمت ہئی، ساݙے ویلے ڳالھ انگوٹھا ہئی۔ ساݙے ویلے پردہ اکھ اچ ہئی، ساݙے ویلے گھراں اچ ٻاریاں ہن، ساݙے ویلے یاریاں یاریاں ہن، ساݙے ویلے قاصد پکھڑو ہن، ساݙے ویلے وقت پچھاویں اچ ہئی۔ بھوں ݙس ݙیندے ہن وسوں دی، ساکوں تارے رستہ لیندے ہن، اے بابا سئیں فرمیندے ہن۔ جتھ شہر دا چوک ہے اوں ویلے اتھ ساݙے جوڑے واندے ہن۔ جتھ کوٹھی ہے سرداراں دی، ایں جھا تے ٻوہڑ ہوندی ہئی جتھاں ہاڑ اچ مال ٻدھیندا ہا۔ اور اے بابا سئیں فرمیندے ہن، ساݙے گھر دے نال کراڑاں دا ہک کھوہ ہئی واندا رہندا ہئی۔ ساݙے گھر دے نال کراڑاں دا ہک کھوہ ہئی واندا رہندا ہئی، ہک چھٹ درباری لٹھاں دی اتھ پاݨی آݨ کے پیندی ہئی۔ او پیار پریت دا ویلا ہئی، نہ لٹھے کلمہ پڑھدے ہن، نہ کھوہ دا پاݨی کافر ہئی۔ ٻہوں مہربانی۔ میاں۔ تیݙی روہی سنڄ میݙا ٻیلا بر، ایں سال تباہی پھے مارے۔ او ہر جھوک تباہ ویران ہوا، ایویں لڳدے پھیرا دیہہ مارے۔ او ودے بے گھر تھی کے رلدے ہوں، ساکوں وقت دی گردش دیہہ مارے۔ ݙوہیں مویوں ارشد پاݨی توں، تیکوں چھل مارے، میکوں 30 مارے۔ دریا او دریا، پاݨی تیݙے ݙونگھے، توں ساݙا پیو ماء، اساں تیݙے پونگھے۔ دریا او دریا، پاݨی تیݙے ݙونگھے، دریا او دریا، پاݨی تیݙے ݙونگھے، توں ساݙا پیو ماء، اساں تیݙے پونگھے، توں ساݙا پیو ماء، اساں تیݙے پونگھے۔ دریا او دریا۔ کجھ جھمر والے دوست کھڑن تاں میں تھوڑی جہی جھمر، ایویں سرائیکی جھمر ساݙی سوہݨی۔ دریا او دریا، دریا او دریا، پاݨی تیݙے ݙونگھے، دریا او دریا، پاݨی تیݙے ݙونگھے، توں ساݙا پیو ماء، اساں تیݙے پونگھے۔ قلندری صاحب، آسو۔ توں ساݙا پیو ماء، اساں تیݙے پونگھے۔ دریا او دریا، پاݨی تیݙے ݙونگھے، توں ساݙا پیو ماء، اساں تیݙے پونگھے۔ توں ساݙا پیو ماء، اساں تیݙے پونگھے۔ پہلا ݙوہڑا تہاݙے ناویں میں کریندا پیاں، توجہ کریسو۔ داد واتی او، جتنی میں طبیعت دا شاعر ہاں، اتنی نہیں ملی۔ کہ توں گورمیں ورفاں رت کے پی، میکوں چوک دے ٹھڈڑے مٹ بھاندن۔ تاڑی مارنا۔ میں اے ݙوہڑا پاکستان دے ایوارڈ یافتہ شاعر سردار ہرنام کویتا راست جی سئیں عجب خان دے ناویں کرینداں کہ توں گورمیں ورفاں رت کے پی، میکوں چوک دے ٹھڈڑے مٹ بھاندن۔ تیکوں صوفے کرسی پکڑ ونڄن، میکوں ماچے پیڑھی کھٹ بھاندن۔ تے ویلے بھیڑے دی توں بھار رکھیں، میکوں غربت دے ڈھلے جھٹ بھاندن۔ توں مچھاں من کے ٹریا کر، ݙے مچھ کوں تا میکوں وٹ بھاندن۔ میݙے پاکستان دی خیر ہووے، میکوں دیرے دے سوہݨے ڄٹ بھاندن۔ ٻیا ݙوہڑا سئیں میں سعید اختر سیال دے ناویں کریندا پیاں۔ تاڑی مارو نا یار۔ تاڑی اتنی محبت نال ہووے، ایویں محسوس تھیوے جیویں ذالیں آ ڳئے تے مریندیاں۔ کھل پو۔ اے نور ہن میݙے اکھیں دے، میکوں تیرے نال وی پیار ہیوی۔ نہ کمی ہن کہیں خانہ دے، نہ کمی ہن کہیں خانہ دے، ڄٹ وائی دا اتھ کاروبار ہیوی۔ ہتھ کہیں وی خان دو نہیں اݙدے، ہتھ کہیں وی خان دو نہیں اݙدے، پیا ݙیندا رزق جبار ہیوی۔ ذرا سنبھل کے جیویں ڳالھ کریں، سعید سیال دا شہر ہیوی۔ ٻیا ݙوہڑا سئیں بلوچاں دے ناویں، کوئی کھڑے وے تاں تاڑی مارو چا۔ بیٹھن؟ جی ہاں، پہنچ ویسن۔ ہر کوئی اپݨے اپݨے بلوچاں دا ہوندا، لیکن میں تاں بھولݨیاں آں۔ تاڑی مار، تاڑی مار، ٹھیٹھ کر کے۔ کہ سوہݨے لڳدن ڳاہݨے ونیاں کوں، اے پٹکا سر دا سہرا ہے۔ سوہݨے لڳدن ڳاہݨے ونیاں کوں، اے پٹکا سر دا سہرا ہے۔ تے رکھی سکھی ہر کوئی کھا سمدا ہے، نہ کوئی کہیں دا موزیرا ہے۔ تے ٻولی ویندی ٹھیٹھ سرائیکی ہے، آندا جیرھا نتھو خیرا ہے۔ اوئے اساں کابلی نانگ پلیندے پئے، ساݙے جگرے ہن، ساݙا زیرہ ہے۔ تاڑی مار، تاڑی۔ تاڑی مار، تیکوں توجہ سمجھ نہ آ سڳدی ہے۔ بھلا میں پڑھدا، تساں تاں نہیں آکھڑا، تساں تاں صم بکم ہیوے۔ سوہݨے لڳدن ڳاہݨے ونیاں کوں، اے پٹکا سر دا سہرا ہے۔ تے ٻولی ویندی ٹھیٹھ سرائیکی ہے، آندا جیڑھا نتھو خیرا ہے۔ اساں کابلی نانگ پلیندے پئے، ساݙے جگرے ہن، ساݙا زیرہ ہے۔ اے ولی خان دی دھرتی نہیں، اسمیل بلوچ دا دیرہ ہے۔ او دریا، پاݨی تیݙے ݙونگھے، توں ساݙا پیو ماء، اساں تیݙے پونگے۔ توں ساݙا پیو ماء، اساں تیݙے پونگے۔ یا دریا، تیݙے ساݙے سانگے، دریا، دریا، تیݙے ساݙے سانگے۔